تسكن عرضك عطوا وتمتعه فيها طويلا يا رب محمد وعال محمد وعج فرجه المصر مخرج آل محمد زاقی جی سروان اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خرجات نظر نیاز قبول فرما مولا اس عبادت دا اجر عظیم عطا فرما سارے عزت والے مومنین مومنات سادات غیر سادات دا دربار عالیہ وچ ٹرایا مالک قبول جڑے مومن بے اولاد نے مولا نو حیاتیاں نے بخشے عطا جڑے مومن بیمار مولا شفا عطا جڑے میری قوم دے بچے بے روزگار مولا انہاں بسر روزگار اللہ تو کہنا محتاج نہ فرما مولا تو اپنے حفظ و امان وچ صفدر عباس پردیس مغروم کربلا دے سفر دا صدقہ اللہ نے پریشانی دور مولا نو اپنی منزل تک پہنچا مولا حسین دی جٹی دا صدقہ ایک مومن بچہ چھویں کلاس دا سٹوڈنٹ مولا اس کو شفا عطا بس میں قصیدہ پڑھدا وقت بڑا تھوڑا رہ گیا سفر بڑا لمبا کرنا ہے تے ماشاءاللہ آغا صاحب کی بلا پورا گھنٹہ پڑے ہاں تو دو ترہ منٹ ہوتے پڑے تے میں ان جی میں انہیں ڈھیر پڑے ہیں انہیں تھوڑا پڑے مولا رنگ لا لے او پکا پکا لانتی ہے کل نواں قصیدہ لکھیا ہے چلو او پڑھ دیں جویں تو سونا سونا ماحول بنائے ہوئے تے اج جڑے بیٹھے ہو بولن تے انہیں میں ایک طریقہ قصیدہ ہی پڑھتا
میں لانتی دیاں نشانیاں دسی کیڑا کیڑا بندہ لانتی او پکا پکا لانتی ہے ماشاءاللہ بڑی مہربانی نوا قصیدہ ہے پکائندہ ہی کھلا تو سنائندہ ہی کھلا مولا تہاڈا ٹرایا قبول فرماوے شیر پیا پڑھدا رنگ لا لے فقیران دے کارنامے ہوندے نے مولا رنگ لاوے شیر پڑھدا پارے مکے راوے حاجے نے الہاج سڈاوے بھاوے مکے راوے حاجے نے الہاج سڈاوے بھاوے مکے راوے حاجے نے الہاج سڈاوے بھاوے مسجد نبی وچ سجدے کردا مر جاوے میں تاں لانتی دی نشانی قبول فرماوے شیر پیا پڑھدا شیر پڑھدا تے اگلے نارا مرایا ایک حرامی ستار بے شمار
بس وہ حوالہ دے کے میں دونوں گل یاد پہ کریں لا دنیا ڈٹھا ٹی وی اخبار وچ کم نرا لا دنیا ڈٹھا ٹی وی اخبار وچ کم نرا لا دنیا ڈٹھا ٹی وی اخبار وچ کم نرا لا جگ دی لعنت بن گیا مہدی نو بھونکڑوا جگ دے بسم اللہ زندگی ہو بڑی مہربانی جگ دی لعنت بن گیا مہدی نو بھونکڑ والا جگ دی لعنت بن گیا مہدی نو بھونکڑ والا آصف نے خوب دسایا تاریخ وچ وی آئے بڑی مہربانی مہربانی امام حسین تو رنگ لاوے شیر پڑھدا دنیا دے ہر تنظیم یا کوئی فقہ یا گروپ گروہ دا کوئی جڑا جھنڈا اٹھے وہ ایک واری لت ہے مگر جڑا مولا غازی دا علم نہ کدی لتھا نہ لاسی اینو مشرک تے کافر نہیں لہا سکے خدا دی قسم اور ایڈے سونے تے جنت والے ماحول خوش خوش ماحول میں خوش خبری دے کے جا رہی ہوں انشاءاللہ مومن مردہ نہیں مومن دا انتقال منتقل ہوندا ہے اے جی میں ایک زمیندار کو بیا زمین گھنے تے او انتقال کرنا او دے نا لتھی تے او دے نا چڑھ مومن ہی ویسا ہی ہاں اس دنیا تو اس دنیا تو تے میں سید خوشخبری دے کے جا رہی ہوں یاد رکھیں نوکر ہوگا دے مولا دے تو کو کرم نظر سی نوکر ہوگا دے مولا دے تو کو کرم نظر سی نوکر ہوگا دے مولا دے تو کو کرم نظر سی جنت انٹر ہونے ایک کالا علم نظر سی جنت یہ پکی گل ہے ہاتھ اٹھا کرو حیدری بسم اللہ نوکر ہوگا دے مالا دے تو کو کرم نظر سے نوکر ہوگا دے مالا دے تو کو کرم نظر سے جنت انٹر ہونے ہے کالا علم نظر سے جنت انٹر ہونے ہے کالا علم نظر سے جنت انٹر ہونے ہے کالا علم نظر سے اس کی تدین مسکین دی دنیا اندر اللہ باب سندا حسین جیوے خدا تے سرور پھر دے بالکل غمے پھردا حسین مسکین دی دنیا اندر اللہ باگو سندا حسین جیوے خدا تے سرور
Hey!
ਆਏ ਗੱਲ ਖਾ ਗਈ ਏ ਤੈ ਹੁਸੈਨ ਆਖਿਆ ਮੈਂ ਗਰੀਬ ਉਸੇ ਵੇਲੇ 70,000 ਜਿੰਨ ਮੌਲਾ ਪੂਰੀ ਵਿਖਾਈ ਕਬੂਲ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਸਰਦਾਰ ਦਾ ਨਾਂ ਆਮਿਰ ਜ਼ਾਫਿਰ ਜਿੰਨ ਦੇ ਪੁੱਤਰ ਦੀ ਸ਼ਾਦੀ ਤੇ ਜਾ ਰਹੇ ਜਾਣਦੇ ਹੋ ਵੀਰੇ ਆਲਮ ਅਲੀ ਜੰਗ ਚ ਮੌਲਾ ਅਲੀ ਨੇ ਜ਼ਾਫਿਰ ਨੂੰ ਕਲਮਾ ਪੜ੍ਹਾਇਆ ਜਿਹੜਾ ਆਮਿਰ ਉਹਦਾ ਸੋਤ ਰਹਾਈ ਸਕਾ ਪਿਤਰੇ ਰਹਾਈ ਜ਼ਾਫਿਰ ਦਾ ਇਹ 70,000 ਜਿੰਨ ਨੂੰ ਲੈ ਕੇ ਆਪਣੇ ਇਲਾਕੇ ਚੋਂ ਵੀਰੇ ਆਲਮ ਜਾ ਰਹੀ ਹੈ ਕਰਬਲਾ ਤੂੰ ਆਮਿਰ ਲੰਘਾ ਹੈ
ادو حق لائیے لوگوں میں غریب آنے دی پرواز رک گئی ہے ساتھیاں پوچھے ہیں پہلے بڑی دیر ہو گئی ہے ہن کیوں رکی ہے یار وے کوئے او کر دلاؤ جنگل ہے جتو نبی پناہ منگ کے ٹر گئے پتہ کریے کون ہے جڑا غربت ہو کے بیٹھا ہے اجا گلا پہ کر دیں یا وقت والی کوئی ہے جڑا نبی دیا دھیا دے گڑ کے بچاوے جلدی نارا مل لگی دے آئے دکھا ہی کو غریب لکھا لوگ مرے مارن والے اتنا رش آئی بھلا بھی نیڑے نہیں آ سکیا اتنے دور کھڑو گیا السلام علیک یا ایھا المظلوم دنیا دے ظلم نہ نشانا میرا سلام وی قبضے تلوار تو متھا جا کے فرمے دے راہ میں حیران ہو گیا تے لکھمی تو میرے نام تو واقع بے سیدا تے وی دس سکدا رے گھر ٹڑیا وے تینو دھی کیڑی گلا گیا ساتھ دے نام پیچھے ہٹ گیا ہاتھ مل کے نہ اے دادا وائی مان زمانہ کر سکدے تو کوئی حسین بڑی منظوری علی میں بیک تو وینڈ کردا سین تیرا ٹورایا قبول فرماوے کافی وقت گزر چکا ہے بڑا سفر کرنا ہے بھلا ہوئی ایڈا بڑا دعویٰ جو کی تئی تو کوئی حسین سیدہ دے سنیا مولا جے تو حسین ہے تیری تا قطار بھراواں گی آئی فرمایا مر گئے مولا میرے نال 70,000 جن نے اگر تو دا حکم دیو تے انہاں حرامیاں تو پوچھاں زہرا دے گھر کیویں اجڑن سیدا دے نانے دی امت نال میں جن نے لڑاونے لڑنا ہویا تے ہکو اثر کافی آئی تیری مہربانی ہے تے میرے سوال سے دل لبے گا کہ حسین تیری نسلاں دی جنت ضامن مولا میرے واسطے کیا حکم ہے فرمایا تو قربان تیری انتظار دی وجہ تو اجازا پھر پتر نو سیرا نہیں پایا پتہ نہیں کتنے قدم ٹرے منہ دے بھاور مٹی تے ڈھے پیے گرے بان چاپ کر کے کربلا دی خاک سارے دھوئی واپس آ گیا دے مولا جی حالت میں بنائی ہے میرے کو برادری پوچھی کیوں بتا رہا میں دسنا پہ بچوں دے باؤں تے لٹ پہ گئی ہے بڑا کوئی حکم ہوئے تو Oh,
ٹھہر جا جلے ویلے عامر پہنچائے توڑا دل جو بن گیا ہے ماتم بس میں اگلا بند پڑھتا پیاں جلے ویلے عامر پہنچائے اس لئے برادری مجبور بھی کر دیا ہو سکتا ہے عامر دی کوئی مجبور ہی ہوگے جلدی کر پتر دے سر تے سہرا رکھ کم دے ہتھا نال سہرا چاہے ارادہ کی دے میں پتر دے سر تے رکھاں زمین ہلی کانڈا لے پاسے ہتھا لائی انشاءاللہ پتر مرونی سہرا نہ پاوے دا پھر مڑ کے دکھے دا عامر دے وال کھلے ہوئے گلے بان چاہ کے موٹ ماتا مانے تے دے دا پھر آدھے کئی مجبوری آوی تا نہ ہویا ہاتھ بن کے دے تیری منت کرے دا تسلی نہیں آتی ہے دکھی مت لینا پھر سلام کیتا ہے غریب چائے حکل ماری پھر بلا بیٹھے گا پھر بھی رجب تو میرا مر
ਬੜੀਆਂ ਸੋਹਣੀਆਂ ਅਜੇ ਦੱਸਿਆ ਨਾ ਬੈਠਾਈ ਜ਼ਮੀਨ ਹੱਲੀਏ ਉਸੇ ਰੇਂਜ ਕਰਕੇ ਦਿੱਤਾ ਤਾਂ ਸ਼ਿਮਰ ਦੀਆਂ ਲਈ ਗਰੀਬ ਦੇ ਮੂੰਹ ਚੋਂ ਨਿਕਲਿਆ ਇੰਨਾ ਲਿਲਾ ਅੱਲਾ ਦਾ ਅਰਸ਼ ਹੱਲ ਗਿਆ ਹੂਰਾਂ ਦੇ ਵਾਲ ਖੁੱਲ ਗਏ ਅੱਜ ਕਾਤਲ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਹੁਸੈਨ ਰੋਂਦਾ